تفصیلات دے کے واسطہ ہمارا جوان کو تھا چاگی رپورٹر یوسف سافلیہ. جی یوسف، کیا تفصیلات ہے اس حوالے سے؟ نوٹके आओ कि आरोपी वाली गाड़ी अमीराबाद छत्तीस रफ्तारी है 2236 बूता जालबूर हवा दो मरदम जामबाज बूता और सैदार समेत शश मरदम टर्की बूता निशान प्रिंस आब अस्पताल दालवर्दी ने शास्ता और इधर जख्मी तभी इमदाद इसका था पदा टर्की अंगूठा रहा देखता हमें जामबाज के मदीना ताल्लुक नोश के कुछ का बयान. जी ہمارا یہ بھی گوش کہ یہ ویل 2% کا تیز رفتاری ہے سبب بیتا یا کہ دیگے سبب بیتا؟ میں یہ گاڑی باز تیز رفتاری آئے کے بوتا اور ششی وجہ سے دیوا دستہ گاڑی در آتا اور چھتی بوتا سا. جی بعض محنتوار محکمہ ہمرا داری کرنے گا چاگی رپورٹر یوسف ساسولی ہے گوش کہ تیز رفتاری سببا یہ ویل پیشت کا گانا بھی دو مردم بیران بتا سہ جو کہوار شش مردم سک ٹپی بتا.